سلام زي خبركم تخطلتي بين تي في نلوم ربع إسران كلتن حدار زي تدالو على توزينات هتزلكم مسيلخو كموترو كيسا في تصامي مدباتنا هني خد كتاتلنا عند عدنكو بقدام النت أرأس زينا مبل 56 عامة قفعتات جازات إثيوبيا قبل علي عادي أكود تذكروا سواني ما خد حزب إرترا زي قلت إسئلاوي مرئيت قريبو وطن دادي كينيان أوغاندان زوبا وسقات فتيرو يركب حماس بتحت إسرائيل زركبوا 150 فلسطينيين كفتحوا أبس مكام زتبصح قليصو فرنسا ناينوي رحقات ميسايل فتنة خامز جبرتن كالن زدهسس مدبات حزلكم همت إلخو سناي ناي مكتتال غزي اندات منخم أبزا چانال دما ناي وترو تختاتلتي نختكونو سابسكرايب بمقبار ناي دول ملكت كتوقو بخبري يقدمكم من بال 56 عامت قفعتات جازات إثيوبيا قبل علي عاد أكود تذكروا مجزاتاو سراويت سرعة حيل سلاسي بعصر حموش تحدار شعن شعات ميتونسان شوعاتنا بعد أكود نؤزبا سلعة بزكايرو قفعي نايزموتو نصان زيقاتات زخر تخايدهم أبت بعصر حموش تحدار زي تفلالي من السنادوتات زي تخايد الزخري مبال 56 عامت أم حدار زوبا قاش بارك أمباسادر محمود علي حروين صحافي هكدف أبت زوبا أمباسادر محمود علي جابرن زركوهم حلفتي أزست سراويت نبرتنا يتخوابن تساتفهم نيروم أم حدارن الزوبا سلعاتو وعيلا محمود علي هبزو سمعو قال اتب أرمناوي سراويت إثيوبيا قبل عليه نبرتي عاد أكود زيت تفتسم هلكيت وحود كافتي بزحزز كاك حقف عتات تخاتلتي جزات سرعات إثيوبيا قبل عليه حزب إرترا زي فتسم مخانو بمتكاس أبتا علت تسعان شعات النصوات نبرتي عاد أكود أب حد رفدي كام تقاتلو قليتم وانا دايركتر كفل بحالن سبورت ناتو ادريس صالح بوغنو زاغيت بستجبر مصنعتي نتي اب عد اكود زت تفصم غفعي دميركا بزوبا غاش باركا تراي سوسان سلستن عدتاتن كتماتاتن قداي تمسسال غفعتات غزات سرعتات ኢትዮጵያ كم زخونا بمحبار اكل تاريخ حزب إرترا بمخانو بغبونا مسنادون هنا مذكرون لولا قالبو كوهابوا تحساسيبم امباسادر محمود علي حوري دما اب عد اكود زت تفصم زسكاك غفعي مرأيان ايتي غزات سرعتات ኢትዮጵያ ዝኽትልዎ ዝነበሩ ኤርትራ መሬታን ባህራን እንበር ሰባ አይሌናን ዝብል አረመናዊ ተግባር ከም ዝኾነ ብምጥቃስ ጎንጎንቲ ናይ ዝኽሪ መደባትን አጋጣሚታትን በመስዋዕት ዜጋታት ዘተረጋገፀ ናጽነት ሉላውነትን ብምዕቃፍ ኣብ መደባት ልምዓት ዓጽፋ ምስራሕ ከም ዘድልያ ገንዚቡ ኣብቲ ናይ ዝኽሪ አጋጣሚ ካብቲ ዘስካሕክሕ ገፍኢ ንስክላ ዝተረፉ ተዘክሮታቱም ከካፍሉን ከለው ነቲ ፍጻመ ዘንጸባርቕ ባህላውን ጥበባውን መሰናዶታት ቀሪቡ أبسوان مخته حزب إرترا زغلጽ ስእላዊ ምርኢት ቀሪቡ بمتحبار منستر زينان منستر مكلخالن تداليو أب فيستيفال إرترا 2023 أب إكسبون حزب هنا مريت قريبو زغنيه هنا غعزو تاريخ مخته حزب إرترا زغلጽ ስእላዊ ምርኢት كاب 15 كساب تمالي 21 حدار أب سواه قريبو أنيم أتعزاز ماكل سلطنة هاجراوي أغلغلوت كونيل هدبه سايقده مريقو زخفتو مريت تمهارو أبالات 36 زوريا هاجراوي أغلغلوتن ممهرانن بيت تمرتي وارسا يكالو أبالات ماكل سلطنان كالوت هاكالاتن تعزيبوم تسئلاو مريت نحلو في زغل استراي زيكونه وانا وملغتون زي محلال فيو زبلو تعذبتي ناب كل زباتاتن ناتنقساسه كره تلابيوم اقدمو كاب 15 كساب 17 حدار زقصله هاجراوي محبر منسياتن تمهرون زوبا ساوا زودبه كانت مهارو بيت تمرتي وارسا يكالو منسي ما اگر هاجر بزبلتي ما بلعل دمقت كما تخيرته غليصوم اتغنا بحلاوي تمرتاون سنطباون مسنادوتاتن وجدراتن زتقالله منبر وكيل ايرنا غليصوم عزاز ماكل سلطنه هاجراوي اغلولت كونيل هدبه سايغره نفس وكف منسي وردو اب مدرخ كنقح كودبن تاريخ كسرحن زيغنتاو غديتا كام زلو بملكات تساتفت منسيات عاقمو من بقعاتو من بمعبال سمو من سم هاجرو من نمصواع زكال تاريخ يغبرو ميدوم اتغنى بالحاد فتراونت عور كلتن منسي زي فتش 10 عينت ودرات بمسرع كم زي تخيل تفليتو وطن ندادي كينيان اوغاندان زوباو سغات فتيرو يركب أبي منغو كينيان ودب ألبو زخونة غوربيتا أوغاندان مس قرب ندادي تتحيزو كبيد وطري زغات مخوينو مرحا يوغاندا هاجرو صغعتنياتات زبلوم دلالو تتاللالا خبل غوايسوم
ኬንያ ንዓሰርታት ዓመታት ነዳዲ ካብ ወፃኢ ብምምጻእ ኣብ ምብራቕ ኣፍሪካ ንዝርከባ ጎረባብታ እናሸጠት ዝጸንሐት ኮይና ሕጂ ግና ናብቲ ዞባ ነዳዲ ኣብ ምቕራብ ዝነበራ ተራ ኣብ ሓደጋ ኣትዩሎም። መራሒ ዩጋንዳ ዩዌሪ ሙሴቪኒ ኬንያውያን ንደላሎ ዋጋ ነዳዲ ብ58 ሚታዊት ክውስኽ ብምግባሩ ኣብ ሃገሩ ከቢድ ክሳራ ኣጽዒቦም ኢሉ ድሕሪ ምኽሳስዩ እቲ ውጥጥ ጀሚሩ። ውሽጣዊ ጽግዕተኛታት ዝበሎም ድማ ዋጋ ነዳዲ ምውሳኽ ካብ ዝጀመረሉ መጀመርታ ዓመት ጀሚሩ ብስቕታ ብምርኣይ ኣታሊሎም ብምባል ወቒሱ። ነቐፌታ ሙሴቪኒ ቤት ምኽሪ ዩጋንዳ ጠጠው ክብል ውሳነ ኣብ ዘሕለፈሉ እዩ ተሰሚዑ ዘሎ። መንግስቲ ዩጋንዳ ኣብ ቀጻሊ ኣብ ዝግበር ውዕል ነዳዲ ዝሓሸ ናይ ምውሳንን ስልጣንን ክህልዎ ከም ዝደሊ ዕላው ገይሩሎም። ኬንያ ንዓሰርተታት ዓመታት ዩጋንዳ ኣየናይ ዓይነት ነዳዲ መዓስ ክንደይ ዝኣክል መንን ብክንደይ ትገዝእን ዝብል ክትውስን ጸኒሓ እያ። ትካላት ነዳዲ ኬንያ ግና ነቲ ኣብ ቀረባ እዋን ዘጋጠመ ወሰኺ ነዳዲ ንመንግስቲ ኬንያ ተሓታቲ ይገብሩ። ቅድም ክብል ኣብ መንጎ ትካላት ጨረታ ይካየድ እሞ ዝሰዓረ ኣካል ንካልኣቶም ወኪሉ ነዳዲ ኣታዊ ይገብር። ብድሕሪቶም ትካላት ኣብ ከይዲ ዝኽፈል ብዶላር ኣሜሪካ ዕድጊ ይፍጽሙ። ኣብ ወርሒ መጋቢት ግና ብሰንኪ ኣብ ኬንያ ዘጋጠመ ሕፅረት ዶላር መንግስቲ ጣልቃ ኣተኣታትዩ። መንግስቲ በይኑ ምስ ዓለም ለኻዊ ትካላት ነዳዲ ብምውጋይ ብልቃሕ ንትካላት ነዳዲ ውሽጢ ዓድን ሰደድ ንዝገብሩን ክህቦም ተሰማሚዖም። እዚ ስምዕ ንዓለም ለኻዊ ትካል ኣቕረብቲ ነዳዲ ዝኽፈል ገንዘብ ብ6 ወርሒ ከናዋሕ ዝገብርን እዩ። ብመሰረት እዚ ውዕል ተጠቀምቲ ነዳዲ ውሽጢ ዓዲ ብሽልግ ኬንያ እትኸፍለሉ ጎረባብቲ ሃገራት ግና ብዶላር ይዕድጉ። እቲ ገንዘብ ክሳብ ዝኽፈል ብዙሕ ወለዶ ኣብ ዝኽፈለሉ ባንኪ ን6 ኣዋርሕ ብምጽናሕ ነቲ ዶላር ድማ ሕፅረት ድማ ዘቃልል እዩ። እዚ ናይ ልቃሕ መስመር ከም ዝኾነ ዝገለጸ ፈጻሚ ጽራሕ ማሕበር ሸየጥቲ ነዳዲ ኬንያ ጆን ንጆጉ ከምዚ ዓይነት መስርሕ ዋጋ ነዳዲ ንሸማቶ ክባር ክኸውን ከም ዝገብሩ ይዛረብ። ዩጋንዳ ናይ ዶላር ሕፅረት ዘለዋ ሃገር ስለ ዝኾነት ነቲ ክትነጽጎ ባህርያዊ ምዃኑን ተወሳኺ ክትከፍል ትጽቢት ከም ዝግበረላን ይገልጽ። ዩጋንዳ ነዳዲ ካብ ኬንያ ምውሳድ ደው ከተብል ትሓስብ ዘላ ኮይና እዚ ድማ ትካላት ኬንያ ወርሓዊ ካብ ዩጋንዳ ዝረኽብዎ 180 ሚሊዮን ዶላር ክስእኑ ብምግባር ሕፅረት ዶላር ኬንያ ዘጋድድ ከም ዝኾነ ጆን ንጃጉ ይገልጽ። ሓማስ ኣብ ትሕቲ እስራኤል ዝርከቡ 150 ፊሊስጤማውያን ክፍትሑ ኣብ ስምዕ ከም ዝተበጽሐ ገሊጹ። ከም ኣካል ናይቲ ሓማስ ምስ እስራኤል ዝበጽሑ ስምዕ መቃየርቲ ናይቶም 50 ካብ ሓማስ ዝፍትሑ 150 ካብ ቤት ማእሰርቲ እስራኤል ዝርከቡ ቆልዓ ሰበይቲ ዝርከብዎም ፊሊስጤማውያን እስራኤል ክትፈትሖም ኣብ ስምዕ ከም ዝተበጽሐ ኣብ መርበብ ሓበሬቱ ፍሊጦም። ብዘይካ ዚኣማይት ረድኤት መድሃኒትን ነዳድን ዝጸዓና መካይን ናብ ቃዛ ክኣትዋ ኣብ ስምዕ ከም ዝተበጽሐ ሓማስ ኣብ መግለጺኡ ሓቢሩ ይርከብ። እስራኤል ብሓማስ ተታሒዞም ዘለዉ ሰላማውያን ሰባት ነጻ ኣብ ዝወጽሉ ን4 መዓልታት ዝኾነ ብረት ከም ዘይትትኩስን ኣብ ቃዛ ንዝኾነ ሰብ ከም ዘይተኣስርን ኣብ ስምዕ ከም ዝተበጽሑን ሓማስ ኣፍሊጡሎም። ካቢነ ሚኒስትርታት እስራኤል ካብቶም ብሓማስ ተጨውዮም ዘለዉ ኣስታት 240 ሰላማውያን ሰባት እቶም 50 ኣብ ዝመጽእ 4 መዓልቲ ነጻ ከወጹ ምዃኖም ሓቢሩሎም። እቲ መግለጺ ብምስዓብ እቶም ተጨውዮም ዘለዉ ሰባት ኣብ ዝፍትሕሉ እዋን እስራኤል ንግዚኡ ተኽሲ ደው ከተብል ምዃና ይግለጻሉ። ከም ኣካል እቲ ስምዕ ኣብ ንወሰከፍ መዓልቲ ኸኣ 10 ካብቶም ተጨውዮም ዘለዉ ሰባት ነጻ ክወጹ ምዃኖም ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር እስራኤል ኣፍሊጡሎም። ሓደ ላዕለዋይ በዓል መዚ ኣሜሪካ ካብቶም ኣቐዲሞም ዝፍትሑ 50 ሰባት ብውሕዱ ጋል 3 ዓመት እትርከቦም 3 ኣሜሪካውያን ነጻ ክወጹ ከም ዝኽእሉ ገሊጹ ይርከብ። እቲ በዓል መዚ እቲ ኣቢጋይል ዝተባህለት ኣሜሪካዊት ህፃን ዝመጽእ ዓርቢ 4 ዓመት ከም ዝመልኣን ስድራኣ ግን ኣብቲ 7 ጥቅምቲ ሓማስ ብዝፈጸሞ መጥቃዕቲ ከም ዝተቐተሉ ተገሊጹ። ፈረንሳ ናይ ነዊሕ ርሕቐት ሚሳይል ፈቲና። ፈረንሳ ናብ ሰሜናዊ ክፋል አትላንቲካዊ ውቅያኖስ ነዊሕ ርሕቐት ዝውንጨፍ ሓድሽ ባላስቲካዊ ሚሳይል ከም ዝውንጨፈት ሓቢራ። እዚ M51.3 ዝዓይነቱ ባላስቲካዊ ሚሳይል ካብቲ ኣብ ደቡባዊ ምዕራብ ሃገር ዝርከብ መደበር ፈተነ ቢርካሮስ ከም እተወንጨፈ እዩ ዝግለጽ ዘሎ። እዚ ሓድሽ ፈተነ ፈረንሳ ወታደራዊ ዓቕማ ንምጉልባት ትገብሮ ምህላዋ ዝሓበሩ ሰመዝቲ ሃገር ኣህጉራዊ ሕጊ ባላስቲካዊ ሚሳይል ብዝእዞ መሰረት ከም እተኻየደ ኣረድዮም። እቲ ሃገር ኣብ 2006 ከምኡን ኣብ 2010 M51 ዝዓይነቱ ባላስቲካዊ ሚሳይላት ወንጭፋ ከም ዝነበረት ጸብጻባት ይገልጹ። ፈረንሳ ካብ 1960 ሒዛ ኒኩለሳዊ ኣጽዋር ከም ዝወነነት ዝተቐሱቶም ጸብጻባት ብተወሳኺ ብገምጋም ክሳብ 300 ዝበጽሑ ንግብሪ ድሮናት ዝኾኑ ኒኩለሳዊ ቦምባታት ዘጽዕኑ ሚሳይላት ከም ዘለዋ ይሕብሩ።
خبركم تخطاتلتي بين تي في نلو مزبلنا يوم سنادونا أبزو دينا لنا مسانا سلت سنحكم بلبنا مسجن ببزلخمو سلام.